اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مان آهيان محمد سليمان آريجو اڄ 29 مارچ 2025 جو ڏينهن آهي. اڄ اسان جو موضوع آهي ڳوٺ ميل مان لڏي ايندڙ آريجا قوم جي قبيلن جو شجرو بيان ڪرڻ. محمد ابراهيم، محمد ابراهيم کي ٽي پٽ آهن، غلام مرتضيٰ عرف وڏو، غلام مصطفيٰ عرف ننڍو، مجيب الرحمان. غلام مرتضيٰ کي ٻه پٽ آهن، محمد ابراهيم عرف جاني، راهب علي. غلام مصطفيٰ کي هڪ پٽ آهي، عبدالرسول عرف دلي. ٽي سوٽ ميان ورلي جي ڳوٺ مان لڏي اچي خير محمد آريجا ۾ رهائش اختيار ڪين، جن جا نالا هي آهن. واحد بخش عرف کٽو، رکيل، پير بخش. واحد بخش کي ڇهه پٽ آهن، نور محمد، علي نواز، بشير احمد، ممتاز علي، محرم علي، آندل علي. رکيل کي هڪ پٽ آهي، علي اڪبر. پير بخش کي ٽي پٽ آهن، نذير احمد، وزير علي، شير علي. نور محمد کي چار پٽ آهن، ڪاشف علي، شاهد علي، عاشق علي، هالار علي. علي نواز کي ٽي پٽ آهن، ايان علي، جاويد علي، محمد نواز. محرم علي کي ٻه پٽ آهن، بشير احمد، سفير علي. علي اڪبر کي هڪ پٽ آهي، آصف علي. نذير احمد کي ٻه پٽ آهن، پير بخش، عابد علي. وزير علي کي هڪ پٽ آهي، قاسم علي. شير علي کي ٽي پٽ آهن، عمران علي، ڪامران علي، عرفان علي. عاشق علي کي ٻه پٽ آهن، واحد علي، محمد حمدان. آصف علي کي ٻه پٽ آهن، رکيل عرف محمد مرتضيٰ. محمد مصطفيٰ. محمد حسن لڏي اچي ميل مان ڳوٺ خيرمنداريجا ۾ رهائش اختيار ڪئي. محمد حسن کي چار پٽ آهن. تاج محمد عرف حاجي، محمد رمضان، محمد بچل، محرم علي. تاج محمد عرف حاجيء کي پنج پٽ آهن. محمد هوت، محمد عثمان، الله بخش، محمد حسن، محمد رمضان. محمد بچل کي ٽي پٽ آهن. علي اصغر، عباس علي، خان محمد. علي اصغر کي ٽي پٽ آهن. خان محمد کي ٻه پٽ آهن. محمد سليمان عرف محمد اسماعيل ۽ سندس ڀاء جمن جن به ميل مان لڏي ڪري اچي ڪري ڳوٺ خير محمد آريجا ۾ رهائش اختيار ڪئي. محمد سليمان کي هڪ پٽ آهي، عبدالغفار. عبدالغفار کي هڪ پٽ آهي وقار علي. محمد بخش جا پٽ به لڏي اچي ڪري خير محمد آريجا جي پاڙي قلندر آباد ۾ رهيا. سجاد علي، معراج علي، سراج علي. سراج علي کي هڪ پٽ آهي. منصور علي به ميل مان لڏي ڪري ڳوٺ خير محمد آريجا ۾ رهائش اختيار ڪئي 2017 ۾. منصور علي کي هڪ پٽ آهي. عاقب رضا. مظهر علي 2018 ۾ لڏي ڪري ڳوٺ خير محمد آريجا ۾ رهيو. شاهد علي ميل مان لڏي اچي ڳوٺ خير محمد آريجا ۾ رهائش اختيار ڪئي. شاهد علي کي ٽي پٽ آهن، محمد حنيف، انيس علي، غلام شبير. جزاڪ الله.